جمعا ڇي حال؟ جمعا هڪڙي ڳالهه ٻڌائين، ڪنهن کي ٻڌائيندي ته ڪونه نه؟ نه نه، ڪونه ٻڌائيندس، ٻڌاء ڳالهه ڇا آهي؟ شير بهادر ۽ بنگل هڪڙي ڇوڪري کي هتان گهليندي ڪٽيندي کنيو پئي ويا. ڪير هئي اها ڇوڪري؟ ائين آئون ڪونه ٻڌائيندوسانء. ڏس، منهنجو دوست آهين ته ٻڌاء نه. پر يار منهنجو نالو نه کڻجانء. نه نه، نالو ڇو کڻندس؟ هو چاڪر جي ڌيء گلپانو، جنهن کي زبردستي پئي کنيو ويا. ها. هائو الله با، ٿو نبرو مئي موندو رونگا. ني مان روگان بس. ڪان؟ ڇي؟ خسار گوشي نو. نه نه، نکنا. جوان. ماشاءالله. چاچا چاڪر، تون مشرا. سوادار، سچ ٻڌاء، سچ ٻڌاء، گل بانو ڪٿي آهي؟ چاچا چاڪر، سچ پڇو ته مون کي ڪا خبر ناهي. هن جي قدمن جا نشان تنهنجي در تي اچي ختم ٿيا آهن. سچ ٻڌاء، گل بانو ڪٿي آهي؟ چاچا چاڪر، گل بانو اسان ڏي آئي هئي، پر واپس هلي وئي هئي. تو ضرور هن کي ڪٿي ٻڌي لڪائي ويهاري ڇڏيو آهي. گل بانو کي لڪائڻ ۾ توهان سڀني جو هٿ آهي. جيڪڏهن جيڪڏهن منهنجي گل بانو مون کي نه ملي ته توهان مان ڪنهن جو به خير نه ٿيندو. چاچا ڏس، تون وڏو آهين، مان تنهنجي عزت ٿو ڪيان، نه ته مان به هٿ کڻي سگهان ٿو. ڇا ڪندين مون کي؟ ڇا ڪندين؟ ٻڌاء. چاچا تون ايڏو سگهارو نه آهين، نه ئي اسان جو چڱو مڙس آهين جو اکيون ٿو ڏيکارين. ڇو اچي ڇتو ٿيو آهين؟ اجايو اسان جي مٿان الزام ٿو هڻين. جن جون جوان ڌيون کڄي وڃن، اهي ڇتا نه ٿيندا ته ٻيو ڇا ٿيندا؟ ڇا ٿيندا ٻڌاء؟ شڪر ڪر، شڪر ڪر جو منهنجي سامهون اڃا زنده سلامت بيٺو آهين، نه ته ٻوٽيون ٻوٽيون ڪري ڪتن کي کارائي ڇڏيائين ها. چاچا چاڪر هوش ڪر، گل بانو کي مون ۽ ادا جمال نه اغوا ڪيو آهي، مان پاڻ ان ڳالهه تي پريشان آهيان. هوش ۾ آهيان تڏهن ته خاموش آهيان، نه ته گولين سان جسم پراڻ ڪري ڇڏيائين ها. چاچا چاڪر، اڄ ته تون سڀ ليڪا لتاڙي بيٺو آهين. توهان سڀ ليڪا لتاڙيو ته توهان کي جائز آهي ۽ مان پنهنجي نياڻي لاء تڙپان پيو، لڇان پيو ته توهان کي ڏکيو ٿو لڳي. چاچا تون يقين ڪر، گل بانو جو ڏک مون کي به آهي، پر مان به. تون ڪجهه به نه ڪندين، ڪجهه نه ڪندين تون. توکي جيڪو ڪجهه ڪرڻو هو، تو ڪري ڇڏيو. ۽ هاڻي ڪن کولي ٻڌ، هاڻي جيڪو ڪندس، مان پاڻ ڪندس. توهان جو دماغ به باغ علي خراب ڪيو آهي نه؟ ڪڇ به قلعي تي ڪڏندي آهي. ڇڪايان ٿو سڀني کي سردار وٽ، رڳو ملي اچانس. ياد رکجو، جيڪڏهن گل بانو توهان وٽان برآمد ٿي ته مان ڪنهن کي به زنده نه ڇڏيندس، ڪنهن کي به نه. ڇا روڪيندا؟ مندر. جي سردار. توکي چيو هوم نه ته جاچ لهي آ، پوء تون اڃا تائين هتي پيو گهمين. سردار سائين مان ته ويو هوس، هاڻ به اتان ئي پيو اچان. ڌوڙ پئي آ تنهنجي بوٿ ۾، توکي ڪم ٺاهڻ لاء چيم ۽ تون وري. سردار سائين توهين فڪر نه ڪريو، انهي ڪم جي لاء هاڻ وري وڃان ٿو مان. الله ڪندو ڪم ٺاهي ايندس. پوء اڳ ۾ ڇو ڪونه وئين؟ سردار سائين توهان ته حڪم ڪيو ته فقير جي جانچ لهي اچ ته هو ويٺل آهي يا لڏي ويو. سردار سائين هو اتي ئي آهي، لڏي نه ويو آهي. ويهڻ گهرجي اتي ئي، ڇڏي نه وڃي. سردار سائين. هتي ئي هوندو، ڪاڏي ويندو؟ حياتيء جا ڏينهن ته گذارڻا اٿس نه. وندر، اهڙو وڃي ڪو ڄار وڇائي، جو هو پاڻ کي دشمن نه، سڄڻ سمجهي. سردار بالاچ، توهين فڪر ئي نه ڪريو، نانگ به مرندو ۽ لٺ به نه ڀريندي. اهڙو وڃي ٿو ڄار وڇايان. پوء ڏسان ٿو ته ڪيئن ٿو هاني کي مون کان مريد جدا ڪري. سردار سائين، جيڪڏهن موندر نٿو ڪري مزو ته لٺ وايان آئون، هونئن به سڄو ڪوهستان مون کان الارائيندو آ. ها سائين، ڪوهستان جا سڀئي جانور تنهنجي ڍپ ۾ ته پنهنجا آکيرا خالي ڪري ڀڄي ويا آهن. موندر، تون وڃي ڪم سان لڳ ۽ ها ياد رکجانء خالي نه موٽجانء. جيڪو حڪم بالاچ سردار. ڪهڙي سوچن ۾ گم آهين شير بهادر خان؟ اڙي يار جمعا، هن جھوريء ته پاڻ کان حوصلا ئي کسي ورتا. هن جي محبت جي باهه ۾ ٻري اڱر ٿي ويو آهيان. گڏا؟ گڏ وري ڇا؟ بس هاڻي هڪ ڳالهه سوچي اٿم. ڪهڙي؟ سوچان ٿو ته گلبانو هينئر پنهنجي قبضي ۾ آهي. ملي کي گهرائي زبردستي نڪاح پڙهائي ٿو ڇڏيانس. دماغ خراب ٿيو اٿئي يا؟ گلبانو به راضي ٿئي نه؟ هوء سڄي زندگي راضي نه ٿئي ته؟ پوء زوري نڪاح ڪندس. ٻيو ڪو چارو به ته ڪونهي. پاڻ کي به وجهندين آزار ۾ ۽ اسان کي به. ماٺ ڪري ٻيو ڪو چال سوچ. ٻي ڪهڙي چال سوچان؟ ائين سوچيندي سوچيندي ته سڄي عمر گذري ويندي. عمر گذري وڃي ته ڀلي وڃي، پر تون هن سان زبردستي نڪاح نه ڪندين. ته پوء ڇا ڪريان؟ مون کي ته ڪا ڳالهه سمجهه ۾ ئي نٿي اچي. جمال! جمال! تي اڪيلي ڪيئن آئي آن؟ ٻيو مون کي اهو ته ٻڌاء. گلزرين ۽ چاچا باغ علي وارا خوش ته آهن نه؟ ها خوش هئا. گلزرين جي ڀاء ۽ بابا جي ناٺي ايڏو وڏو نالو ڪڍيو آهي، اڃا خوش نه هوندا؟ ٽوڪ ٿي هڻي هان؟ هڻ ٽوڪ هڻ. او چري ڪنوڪ، اهو سڀ ڪجهه مان توهان جي ڀلائي لاء ٿو ڪيان. مان چاهيان ٿو ته ملڪ ۾ اهڙو داٻو هجي جو ڪير به توهان جو نالو نه وٺي. توهان سدائين خوش هجو. جڏهن کان هي ڪوهستان جا جبل وسايا اٿم، ڪنهن به شخص توهان جو نالو ورتو آ؟ ٻڌاء، منهنجو ڇا آهي؟ منهنجي نصيب ۾ يا ته گولي لکيل آ، ٺڪ اچي سيني ۾ لڳي ٿي، سينو پروڻ ٿي ويندو، ساهه پرواز ٿي ويندو. منهنجو نصيب اهو آ. يا وري وڏي سردار جي زندان ۾ جتي ماڻهو دفن ٿي ويندو آ، اهو آ منهنجو نصيب. سڀ ڪجهه مان توهان جي لاء ٿو ڪيان ته توهان جيئن خوش هجو. اسان کي ته اڃا تائين ڪجهه نه مليو آهي. اهو ئي تڏو، ڇنل کٽ ۽ کلي. ٻيو تو اسان کي آڻي ڇا ڏنو آ؟ اسان جو گذران ڪيئن ٿو هلي، اها توکي خبر آهي؟ بابا مڃ ڪٽي، واڻ وٽي پنهنجو گذر ڪندو آهي. هڪ ويلي تي آهي ته ٻئي ويلي تي ويٺا هوندا آهيون. ڇا ڪيو آ تون؟ تو ته اسان کي ٻيڻا سور ڏنا آهن. بس ڪر رن ڪناڪ. هي سڀ ڪجهه مان توهان جي لاء ته ڪيان ٿو. جيڪڏهن مان ائين نه ڪيان ها نه. سڄو ڪوهستان جو تر مون کي ٽوڪي ها، جيئڻ جنجال ڪري ڇڏي ها توهان جو ۽ منهنجو. سڄي عمر مصيبت ۾ هجون ها توهان ۽ آئون. هاڻي جيڪا مصيبت اچڻ واري آهي، ان جو اندازو آهي توکي؟ ڇو؟ وري ڇا ٿيو آ؟ ڪهڙي مصيبت آئي آ؟ کلي ڳالهه ڪر. گلبانو گهران نڪري وئي آهي. چاچا چاڪر توهان ڀائرن کي ۽ بابا کي ڏوهي ڪريو ويٺو آهي. مون ته چاچا باغ علي کي ٻڌائي ڇڏيو هو. مون کي ته ڪا به خبر ناهي. پوء به سائين مون تي شڪ. ڪيو شڪ، ڀلي ڪيو شڪ، آئون ڪنهن کان ڊڄڻ وارو آهيان. سچ ٿي چوان جمال، ٿي سگهي ته سردار وٽ متان فيصلو به ڇڪائي. سردار وري ڪهڙو فيصلو ڪندا؟ خبر آ مون کي، مون کي خبر آ هنن سردارن جي، جيڪو هو فيصلو ڪندا. چر ۾ لاهڻ، ساک کڻائڻ يا ڏنڊ وٺڻ. ٻيو وري ڇا ڪندا؟ منهنجي منڍي ته ڪونه لاهيندا نه. پوء هاڻي ڇا ڪجي؟ منهنجي ته ڪائي خبر ئي نٿي پئي. مون کي خبر آ گلبانو ڪٿي آ. ڪٿي آهي؟ في الحال تون ٿو هلڻ جي ڪر. وقت آيو نه چري، توکي سڀ ڪجهه ٻڌائي ڇڏيندس. ڏسين ڇا ٿي؟ چيم نه وقت آيو توکي ٻڌائيندس. گندگي جي آ برو ابائي لوگا گنو. بيبي سجما. جمال خان گلبانو خبر کپتو يا. او. ڪٿي آ؟ خبر ٻڌو آ ته شير بهادر وٽ آ. توکي ڪنهن ٻڌايو؟ مون کي ڪريمون ڌنار ٻڌايو آ. اهو سڃاڻيس ٿو؟ هن مون کي رڳو ايترو ٻڌايو، شير بهادر ۽ بنگل ڇوڪري کي وٺي پئي ويا ۽ هن جبلن جي پويان نڪري ويا. ان جو مطلب ته گل بانو شير بهادر وٽ آ. جي ابا. اها خبر وٺ ته هينئر گل بانو ڪٿي آ ۽ ڪنهن وٽ آ ۽ ان کي ڪٿي لڪائي ويٺو آ. ٺيڪ آ، پوء مان پاڻ ڪريمون سان ملان ٿو. اهو ته کيرٿر جي پاسي ڏي ويٺو آ. پوء هتي؟ کير ٿر جبل ۾ مال جو چارو گهٽ آ ابا، ان ڪري مال هتي ڪاهي آيو آ ۽ هتي ئي ٿو رهي. اهو ڪم ٽل سان وٺيس. ٻڌ، جيئن هن کي منهنجي خبر نه پئي. ڇا سمجهي؟ نه پوندس خبر. او برو. گل زرين، هينئر به وقت اٿئي، هن ڇوڪري کي وساري ڇڏ. نه ڀاڄائي، ائين نٿو ٿي سگهي. مان هن کان سواء نٿو رهي سگهان. اها به خبر هوندي ته هينئر گلبانو ڪٿي آ؟ وري ڇا ٿيو ڀاڄائي؟ اسان ٻڌو آ ته هو اغوا ڪانه ٿي آ. هو پنهنجي رضا خوشي سان وئي آ. اهو ڪوڙ آهي. پر هو ائين ڇو ڪندي؟ مون کي ته ٻي ڳالهه ٿي سمجهه ۾ اچي. ڪهڙي؟ توکان جند ڇڏائڻ جي لاء هن ائين ڪيو آ. هو ائين ڇو ڪندي ڀاڄائي؟ مون مان هن کي ڪهڙي تڪليف آهي؟ توکي خبر ناهي ته هن جو پيء وڏو خطرناڪ ۽ شاطر قسم جو ماڻهو آ ۽ ڇوڪري به گهٽ ڪانهي، اها به پيء سان جٽ آ. ائين نه هوندو ڀاڄائي، اهو ڪوڙ آهي. نه، اهو سچ آ. تمام جلد سچ ۽ ڪوڙ جي خبر پئجي ويندي. جيڪڏهن تنهنجي جان گلبانو مان نه ڇڏايم ته منهنجو نالو به قزبانو ناهي. تنهنجي شادي شهربانو سان ئي ٿيندي ۽ اهو مان ڪري ئي رهندم. بابا سائين، بابا سائين، مون کي معاف ڪيو بابا سائين، مون کان غلطي ٿي وئي بابا سائين. اڙي اٿي، هاڻ مان توکي ياد آيو آهيان. ايترا ڏينهن ڪٿي هئين؟ سائين، ايترا ڏينهن ته ڪونه ٿيا آهن. توکي ته ان مهل مون وٽ اچڻ کپندو هو، جنهن وقت تنهنجي ڇوڪري گهران نڪتي هئي. سائين، هاڻي جيڪي ٿيڻو هو، سو ته ٿي ويو. اها جيڪا ڏاڍ مڙسي ٿا ڪيو نه، اها توهان کي ڳچيء ۾ پوندي. اڙي توکي اڳ ۾ مون وٽ عزت نه ملي ڇا، جو تون هاڻ پنهنجي منهن فيصلا ڪندو ٿو وتين؟ تون ته اسان جو خاص ماڻهو آهين. سڀ وڃائي ڇڏي، سڀ ڪجهه وڃائي ڇڏي. اڳي ايڏي ته سگهه اٿئي ته پوء ورائي نه پنهنجي ٻانهن. مون وٽ ڇا جي لاء آيو آهين؟ سائين، سائين مون کان وري ها ته پوء توهان وٽ ڇو اچان ها؟ تنهنجو قصور ناهي. زمانو اهڙو ٿي ويو آهي، جنهن کي نه گهڻي عزت ڏبي آهي، اهو پڳ ۾ هٿ وجهندو آهي. توکي ڇا آهي؟ راڄ ڀاڳ ۾ ته اسان جو پٽڪو دور ٿو ٿئي نه. سائين، مهرباني ڪيو، ڪنهن سان ڳالهايو سائين. اڙي مان ڳالهايان؟ مان سوچان ٿو ته منهنجو اندر ٿو سڙي ۽ تون وري چئين ٿو ته مان ڪنهن سان ڳالهايان؟ مان ڇا ڳالهايان ته منهنجي راڄ جي ڇوڪري ڀڄي وئي آهي، ان لاء ڪجهه ڪريو. ڇا سوچيندا ٻيا راڄ جا سردار ۽ چڱا مڙس؟ مان ڪڏهن نه چوندس ڪنهن کي، ڪڏهن به نه. بابا سائين، بابا سائين منهنجي لاء ڪجهه ڪيو، نه ته مان مري ويندس سائين. اڙي تون مرين ته بهتر آ، توکي ڪنهن چيو ته انهن ڇورن سان خوس ڪر. اڙي هو ته بي ننگا ۽ بيستا آهن، وڏي ڳالهه اها ته اسان جي برادري مان نڪتل آهن، هنن کي ڇا آهي؟ ٻيو اهو ته توکي ڪهڙي پڪ آ ته تنهنجي ڌيء کي انهن اغوا ڪيو آ؟ سائين منهنجي اڇي ڏاڙهي ڏي ڏسو، مان توهان کي هٿ ٿو ٻڌان، توهان کي پيرين ٿو پوان سائين. منهنجي لاء ڪجهه ڪيو سائين، منهنجي لاء ڪجهه ڪيو. ٺيڪ آ، ٺيڪ آ، مان سردار سانوڻ خان کي چوان ٿو، تون هل هاڻ. مهرباني سائين، مهرباني. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.